تعرف استدي الهيام عد ولاد العبد العال. معروف استدي الهيام وعد ولاد العبد العال. حسن دون المصورين ولازم نبني له تمثال. حسين حسن دون المصورين ولازم نبني له تمثال. ويلي ويلي الشبل خايف يزعل حسون له احصه، والشبل خايف يزعل حسون له احصه. ويلي انا مدح تصوير الغالي يا ول ابو الفرصة، امدح تصويرك حسون يا قلبي مو الفرصة. يعني المذيل حسن وحسين وعيون الشبل حمودي استديو الهيام واقطع بدقاعه.